اگر اجازت است۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہ نوجوانانی باز مہربانی کہ شاہ انقلاب سرخیل کہ استے ہمائی علاقہ شامل بی۔ انشاءاللہ۔ اور اے تحریک کہ مئے استے، مئے تحریک قطعاً الیکشن واسطہ نہ ایں۔ کسے ہمے سوچ گئے کہ ما الیکشن ءِ تیاری کنوں، الیکشن واسطہ تیاری کنوں، قطعاً مئے تحریک الیکشن نہ ایں۔ مئے تحریک کہ استیں آ غلامی ءَ را آزادی ایں۔ مئے تحریک کہ استیں ہما ہمیش ایں کہ بنیادی حقوق ہر انسان ءَ را ملگ چاہیے۔ اور کلاں مزن بنیادی حقوق کہ استیں شخصی آزادی ایں۔ انسان اللہ تعالیٰ برابر ٹاہینتگا، ہما کہ روش کلا پہ درکھتگ، آکسیجن کلا پہ استیں۔ تو لہذا اے جمہوری حق کہ استیں آ کلا را ملگ چاہیے۔ اور ما ہمے تحریک ءَ اے نوجوان ءَ را شروع کنوں، ہمے ما گیشترات وتی تقریر ءِ پوائنٹ اولا ارشار گوشتگ۔ ہمے ارشار تیار کناں کہ انشاءاللہ تعالیٰ ما نوجوان کہ استیں آ بکاراں، نوجوان اے تحریک ءِ سرخیل ءَ، اور ما اے توکا کوشا کو زمانہ کناں کہ نوجوان کبھی پھرا نہ ہوئے۔ اور ڈیرہ بگٹی کہ استے، ڈیرہ بگٹی مئے پولیٹیکل ہب ایں، ڈیرہ بگٹی مئے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ایں۔ ڈیرہ بگٹی کبھی دے ما ڈیرہ بگٹی ہما سنگت کہ جدوجہد کنگا، مار اندازہ ایں کہ ہما مشکلیں جدوجہد کنگا، ہما تکلیف دہیں جدوجہد کنگا۔ ایدا نند جدوجہد کنگ باز ڈکھ ایں۔ ہزار طریقہ اشا بلیک میل بی، ہزار طریقہ۔ ہما بلیک میلنگ ما انشاءاللہ کامیابی نہ لوں اور سنگتانی چکا ہمودا شے ہید رشا، ہمودا انشاءاللہ مئی ہون رشا، ما سنگتا تنا۔ ما اشی ار پیشا تو سنگت تنہا نشتگاں کبھی، ہماک مئی سنگت بی۔ ما اشی ار رندا دے انشاءاللہ سنگتا تنہا نہ۔ اور ارشار ہمے امیدا کرنا کہ تحریک اگا ودھنے، اے تحریک واسطہ جستجو کنے، ہر سرفراز ہے، ہر لوگ ہے یا سرفراز ہے۔ شاہ کل سرفراز۔ اور ہما پہ مئے تحریک کامیابی ہے کہ شاہ کل سرفراز بی اے جدوجہد کنے۔ ما شار دو ایگزامپل دیاں، شاہ اشی سمجھے کہ ضرور شاہ لیڈر لافا کوئی خوبی ہے ضرور استے ہیں کہ اے چے وجہ ہے کہ پاکستان ءِ ہرچی کہ دہشت گرد تنظیم استاں، چاہے آ بی ایل اے ہیں، بی are اے ہیں، you be اے ہیں، لشکر جھنگوی ہیں، ٹی ٹی پی ہیں، فلانا ہے، فلانا ہے، فلانا ہے، اے کلاں آپتی اختلافات ہیں۔ لیکن آ یک ٹوکے چکا متفق آں کہ سرفراز ءَ خدا نخواستہ جنے۔ اے ٹوک چکا متفق آں۔ اچھا، دومی، اے سردار خیل مئے ہرچی کہ استے، اے کلاں آپتی اختلافات۔ چاہے شازین بی، چاہے میرالی بی، چاہے فلانا بی، فلانا بی، براہندغ بی، شاہی کلاں آپتی اختلافات۔ ہرچی کہ استا مئے سردار خیل۔ لہذا یک ٹوکے چکا آں دے متفق آں کہ اش چے مجبور کریں کہ ما بروں ہما غریب ءِ گور یا دیہات والا ءِ گور یا جھگی والا ءِ گور بروں ووٹ ءَ سوالی بی۔ ہمے مار مجبور کریں۔ اشی ءَ میل، اشی دگہ میل۔ لیکن من دے آہاں ڈسگا بڑا۔ ہر چیک شار کوشش کنگی ہیں۔ دانکو کہ مئی اندرا سانس ءِ یک قطرہ بیتا، ہون ءِ یک قطرہ بیتا، ما انشاءاللہ تعالیٰ غریبانی جدوجہد ءَ کبھی نہ۔ ما ہمے جدوجہد کناں کہ ایدا ما کل برابر ہوں۔ کل اللہ تعالیٰ ٹاہینتگیں انسان ہوں۔ ایدا کسر کسر فوقیت حاصل نہ کہ تا یک کرسی چکا نندے، باقی ما بنا نندوں۔ تا یک کہ استے آ مئے بادشاہ بی ہے، اجمار پوڑی یاد گرے، اجمار وراث ڈیوٹی یاد گرے، اجمار بیگار یاد گرے۔ من جوائیں گاڑی یہ گرا بیارا، مئی گاڑی سردار بیگار ہے۔ بہت سردار جندہ کمی نے ارب پتی ہے۔ اور اے کل کہ استاں اے ڈگار، کل قبضہ۔ اچھا، ما سہی نو کہ اچھا ڈگار پہ، اچھا کسے زرکانی ہمیں ٹوکا ساکن زیری کہ اچھا ڈگار کل پیرزانی قوم ہے۔ ہاں، کل قبضہ ہے۔ ہما ٹائم مئے بزرگ معصوم تھا، معصوم علاوہ استحصال ءِ شکار تھا اور سردار اور سرکار ءِ نیکسس، سردار اور سرکار یہاں ہندا بی گیا۔ بلوچستان ءِ ہر ہندیا شاگندے سردار اور سرکار یہاں ہندیا مدا تباہی۔ اور ہما تباہی ذریعہ زور ڈیپ گرائیں تو اے ڈیرہ بگٹی اے دہپال دیرے، شار کسا گیرنے کہ دہپال ڈگار تانگا انتقال بی گیا۔ ہما غریبار ہما حق تانگا چنجی۔ ما کلا صحیح ہوں۔ 60 روپیہ چکا ڈیپ جنا تو جی، نہیں۔ اچھا، ہما، اچھا، آئین پاکستان چے ڈسے؟ آئین پاکستان ڈسے کہ یم مردم 100 ایکڑ یا 200 ایکڑ یا خاص ایکڑ آئین زیادہ داشت نہ۔ بھٹو ءَ ریفارمز کو، ہما ریفارمز کوشتگاں۔ مارا ہمائی واسطہ جدوجہد کنگی بی۔ اور مشی ما ڈیرہ بگٹی ءَ اعلان کرگا کہ اگر اللہ تعالیٰ منا موقع داتا، من ڈیرہ بگٹی ءَ لینڈ ریفارمز کناں۔ ہما مردم کہ 50 سال، ہما مردم کہ 50 سال بیتا آئی ءِ لوگ ہیں، آئی ءِ ہند ہیں، آئی ءِ ہما پیس ہمودا مرتئی، ڈاڈا ہمودا مرتئی، آئی ءِ وتی ہند جدا، ہند مشی تی مردم من کہ دھمکی دا مئی ہندا بل، ہند تی ابا ہے نہیں، ہند ہما غریب ہے، ہند انشاءاللہ ہما غریب ہے۔ اور ہما ہند کہ ہستیں، ہما ہند لینڈ ریفارمز آئین پاکستان ہما مردم ہیں کہ 80 سال آ رمضان نشتی۔ لہذا ما آ جد و جہد کبھی نہ لوں اور شار ہمیں یقینا دلائنوں کہ نوجوان شاہ انقلاب ہے، سرخیل ہے اور انشاءاللہ تعالی ہمیں انقلاب میں ساتھا دیت اور ما اے پندھا اگا کنوں اور ما شے باز شکر گزاراں کہ شاہ مشیر۔ Thank you so much. پاکستان ءِ ہچ قانون۔